السلام علیکم، کیا حال ہے سارے بھین بھرا، ٹھیک ہو؟ تے اساں اک نویں ولاگ نال حاضر ہوئی گئے آں۔ تے دو ترے دن ولاگ اپلوڈ نہیں کیتا، اس نی وجہ اے ہے کہ میں جم ہیوی ویٹ چا لگیا ساں تے لکے دل لگی پیا سی، تے اس وجہ تو ویڈیو اپلوڈ نہ کری سکاں۔ تے او جلنے آں ڈیرے، میں آئے آں بن۔ تے اتھے ککڑی انڈا دینی ہونی ہے، تکاں انڈا شنڈا دتے اس کوئی نہیں۔ تے چلو تکنے آں، اتھے وی اک جگہ وی ہے۔ کونی جی، اجے انڈا کونی تیز۔ اے ککڑی انڈا دیسی۔ اندر آئی رہی ہے کری کری، دتے اس نے ادھر ادھر۔ اتھا تو تکنے آں۔ جگہ بدلانی لینی ہونی ہے۔ کوئی نہیں، اجے تو کوئی نہیں فی الحال۔ ڈیری نے ترے چار انڈے ہونے ہونے ن۔ تے بچی او کھولی وی ہے۔ تے اتھوں اٹاں وی اساں لائی چھوڑیاں کہ ہن بوٹا بڑا ہوئی گیا وے۔ تے ٹھیک ہے۔ اے لاساں ساریاں لاساں، ڈیزائن بنتے ہے جے۔ اے ساریاں لاساں۔ تے گولو کی تکو، کتا تکو مست ہوئی گیا پئی ہے ٹھنڈی جگہ نا۔ گائز، اساں کوٹھے دے پاس آئی گئے آں۔ تے تکی سکنے ہو، اے دیوار پہلے چڑھی ہوئی سی، اے پٹنی پئی ہے اساں کی، جو مین ہال ہے، نواں بنا لگے ہوئے آں۔ تے اتھے پچھے تے بنتے ہوئے پہلے نے۔ اک اے نواں بنایا، دو مین ہال نویں بنائے، اک اے بنایا ہوا ہے۔ تے اک اتھوں گیا سدھا، او اتھا اگے ہوا ہے، او اسیں دسنے آں جائی کے۔ اے دو نویں بنائے۔ انہاں دو مین ہالاں نی اساں ضرورت سی۔ گائز، مین ہال اے بنتے ہوئے۔ تے اک او سی سامنے دسیا سی، اک اے بنتے آ۔ اتھوں گیا سدھا، اتھوں جاسی۔ اتھوں پٹ لگے نے، اتھوں دروازہ کھولساں، اتھوں باہر جائی کے دسنے آں کہ پیپ باہر لگے ہوئے۔ اک پانی آلا، اک گٹر آلا پیپ ہے۔ تے اتھوں اک پٹ سن۔ تے اتھوں پٹی گیا نا، اتھا ساڑا گڈر ہے، سوری، اتھا ساڑا گڈر ہے۔ اتھا ہی بننا ہے، اتھا کدھر ہے؟ اتھا پیپ نہیں، اتھا بس ہن۔ جناب، اساں کوٹھے پر آئی گئے آں۔ تے اتھا اساں مزدور لایا سی، اس مطلب اپروں سارا صفائی شفائی کیتی ہے۔ تے اس ٹائم چھٹی ٹائم ہے، مطلب ریسٹ ٹائم ہے، 12 ہوئی گئے۔ تے گھر روٹی شوٹی کھانے گئے ہوئے۔ تے اے صفائی ہوئی ہے۔ اے فلور، ایل فلور، تے ایس فلور صفائی ہو رہی ہے ہن۔ تے مزدور گھر گئے ہوئے اس ٹائم۔ اے تکی سکنے ہو، اے کمریاں چ، اے کمریاں چ صفائی ہو رہی ہے۔ اے تاں کلیئر ہوئی گیا صفائی نا، شک پینا کلیئر ہوئی گیا۔ بن جلنے آں، بن جے صفائی رہ گئی ہے۔ اے تک اے جے صفائی ہوسی اس نے، اتھا بن گند پیا، اے ساری صفائی ہوسی جے۔ تے تساں صفائی کری کے وی دساں، اپلے فلور صفائی ہو چکی ہے۔ اے تکو گڈی باہر کڈی رہے ہیں، کیاں کہ اتھوں جیڑا دروازے کو پٹسن نا، تے پھر گڈی ساری باہر نہیں نکلی سکنے آلی۔ تے اس وجہ تو گڈی باہر کڈی رہے ہیں۔ تے اج دا ولاگ اتنا سی، تے ولاگ کو لائک کر چھوڑے، اینڈ چینل کو سبسکرائب کر چھوڑے۔ تے اللہ حافظ۔